عافاكم مرحبا بكم. صابرين إبراهيم, fondatrice de la société Ilbaz. أول حاجة, je remercie Madame Ahlim pour cette opportunité, pour ce projet et pour cette vision. Abdelrahman مش un projet, مش une simple école. كيما كنا نشوفوا c'est une vision, احنا فرحانين اللي on fait partie مع الفيزيون دي. Merci beaucoup. Donc la société اسمها Invest. علاش Invest? En fait, il porte le projet, il porte aussi notre vision. Invest, c'est حاجتين. أول حاجة l'engagement. On vise à engager les élèves, les enfants, à travers les technologies des jeux vidéo. وشو باش نعملوا بهذا l'engagement هذايا, on va les amener à un stade de connaissance plus vaste, plus large. Donc, علاش les jeux vidéo? شكون فيكم عنده صغيرات يزيد؟ برك على الكل. هذول كاينين مثل. Donc, نتصور كلكم تعرفوا قداش صغيراتكم مغرومين باللي جو فيديو واتاشي للسمارت فون وللتابلت. نتصور كيف تكوني في البوان هذاك. دونك احنا حاولنا نستغلوا هالانجاجمون هذايا, هالليان تري تري فور, ليان ديجا établi entre les élèves, les jeux vidéo et les technologies mobiles. Déjà, احنا عدينا بالكورسوس اكاديميك, ديجا قرينا في الدرس, شفنا برشا حاجات ما كانتش تعجبنا. دونك بعد ما قرينا قلنا pourquoi pas exploiter هذه compétences techniques نتاعنا باش نحسنوا السيستم éducatif اللي احنا ما كانش عجبنا برشا. دونك ديجا البروجي خرج من بزوان تاعنا. دونك علاش اخترنا l'éducation؟ على خاطر l'éducation c'est le moyen de bâtir un pays. On croit que la richesse de Tunis, c'est les ressources humaines ou le capital humain. Le capital humain est donné de l'éducation ou est donné de l'éducation primaire. Donc c'est pour ça que nous avons fait des technologies, des jeux vidéo, où l'éducation, on a bien choisi l'éducation primaire. Donc, malheureusement, il y a des chiffres choquants. Donc, Tunis, et malheureusement, selon l'étude internationale de PISA, PISA c'est le programme international de suivi des acquis des élèves. C'est une étude internationale, sur une échelle internationale, pour faire des pays très développés, comme la Finlande, l'Amérique, etc. Je peux parler de ça, où tu peux se faire l'étude. Donc, selon l'étude, Tunis a تعمل test باش تشوف النيفو نتاع الطلبة نتاعها 2017. نستناو لي ريزولتا ان شاء الله يكونوا خير لي ريزولتا هذيك, mais malheureusement في 2012 les chiffres كانوا un peu malheureux. تصوروا اللي في الماتيماتيك 68% من التلامذة نتاعنا ما ينجموش يستعملوا les compétences نتاعهم mathématiques dans des situations différentes mais les situations اللي شفتهم في الكلاس de cours. Disons نعطي مسألة ونقولوا نعطي une situation, بعد عاود نسألوا نفس السؤال بطريقة أخرى. في المسألة الأولى ديجا خسرته, دونك يجاوب. في المسألة الثانية جست السيتواسيون تكون مختلفة ما نجمش يجاوب. دونك il maîtrise pas les connaissances نتاعو. وانكور بيتر l'étude هذه عطات اللي 50% منها صغيرات هذوما ما ينجموا يجيبوا على مسائل الا ما يكون يعرف السيتواسيون هذيا وما تعطيه دي انفورماسيون دون فاسون اكسبليسيت. دونك تقول له هاي المشكله وهاك تعرفها وتفسرها له وتعطيه ها ولي باش تستعملهم باش هو ينجم يجاوب على السؤال هذا. دونك فريمون سي ان غون بروبليم, على خاطر نخرجوا بعد طول الكورسوس اكاديميك, القرايه بريمير, secondaire, lycée, bac, des concours, des facultés, des diplômes, etc. Et puis, on ne sait pas maîtriser les connaissances et les compétences internes. C'est un très gros problème. Où il y a une situation de la disons, ça fait des années, des chômages, des problèmes sociaux. علاش تونس عندها مشاكل اجتماعية؟ خاطر الكابيتال هيومان بيدو هو في أزمة. Donc الحل في هذا الكل c'est l'éducation. On doit bâtir une éducation de qualité. مش بوراج دو كرام, مش نجيب الصغير بتاعي نصبح لليل وهو في إيكول يقرأ ويحفظ ويجيب دي بون نوت. نو, l'objectif مش دي بون نوت. ولكن علاش احنا زاد اليوم فرحانين خاطر لو بروجي تاع مدام حليمة إيكول عبد الرحمن ماهوش une école de bourrage de crâne. C'est une école qui m'a parlé de formation des têtes bien faite.
Donc, qu'est-ce qu'on fait? Qu'est-ce qu'on fait? Comme Madame Halima, on fait des années passées de projet, qu'est-ce qu'on fait? On a le programme scolaire, où on met chaque jeu, chaque ألعاب تعليمية رقمية. Donc, الصغير يبدأ يلعب ويتعلم في الوقت. Donc, نوريكم des screenshots بالجو نتاعنا. Donc, هذايا جو درس الإيقاظ العلمي سنة 5 chapitre 1 chapitre 2. Donc, صغير il va partir dans une aventure مش باش يكون باش يكون اكيد قدام ولد والكراسه باش يقرا باللوحه ويطلع في كيف ما تعلمنا نحن خاطر بالطبيعه الحاجات هذوك ما نجموش نستغناو عليهم. اما الحاجه هذه تكميليه. نحن في القرن 21 بالطبيعه نحتاجوا الحاجات البازيك اللي احنا قرينا بهم وتعلمنا بهم ووصلنا بهم، مي زاد العالم قاعد يتطور وصغارنا مش عايشين وحدهم، عايشين في عالم كامل. في عالم جلوباليزي. دونك لازمهم هما باغابور لي بيي اللي ديفلوبي اللي يقراو ديجا دي تكنولوجيا افونسي البلد، دونك لازم هما تكون كيف عندهم شانس هذيا باش يقراو هذيك دي برودوي ايدوكاتيف. دونك كتكميلا للوسائل التعليم التقليديه احنا نبروبوز لي جو هذوما اللي يمثلوا البروغرام سكولير في شكل دي جو فيديو. لي جو فيديو هذايا اون فيت عندنا دو زوبجيكتيف كيما تراو مثلا لهنا تراو سين فيها تصويره والطفل عنده حاجات باش ينفذ اكسيتيرا. ان فيت لي جو هذايا تو تي كالكولي السيناريو نتاعو لي ستاج كل شيء بيان شوازي ماهوش بيف هكاكا، كل شيء بيان شوازي بيان كالكولي. لوبجيكتيف الاولاني سي دامني لي زيليف هذوما ا ريزوني باش يخمم. دونك كيفاش نجم نتعدل، كيفاش نجم نقدم، كيفاش نجم نخرج من البلاصه هذايا الكل هو باش يخمم. باش يخدم لي سيرفو كوش كيما حكيت مدام حليمة. دونك هذا لو بروميير اوبجيكتيف سي كو فوليك لو جوست هكا يحفظ لي كونيسونس باش يعدي بهم الامتحانات افيك كونتينيو ايدوكاتيف il va raisonner il va apprendre. وتنجموا كي تعملوا غلطة صغيرة على الانترنت تشوفوا لافونتاج نتاع لي جو فيديو. راهم لي جو فيديو ils sont يعني c'est un moyen très très fort pour développer l'intelligence des enfants. باسكو هو وقت اللي يبدا يخمم يلغي وعنده حاجات كومبيتيتيف باش يعملها هو يبدا ديفلوبي دي كونيكسيون نورولوجيك في مخه. هذايا بتبقى طبعا عباد ما تعرفوش. دونك سي ان موان تري تري فور اما لازمنا نعرفوا كيفاش نستخدموه واحنا نورمالمون اون ان تران دو فير نوتر ماكسيموم باش نعرفوا كيفاش نستخدموا اللوتي هذا. L'objectif الثاني سي جوستومون دو بريزونتي هاد البروغرام سكولير في وسط هالجو. Donc, ce jeu avec les aventures, chaque des énigmes, الألغاز المحتوى نتاعها هو البروغرام سكولير التونسي. Il est très adapté le programme. هذايا بالطبيعة نعملو كي مش وحدنا، on est toute une équipe. معنا des ingénieurs, des développeurs des jeux vidéo, des pédagogues, des enfants exactement les parties d'un de test. Donc, le produit, il est développé pour une chaîne. نجم نقول انترناسيونال et même régional. Oui, et même régional. جينا حتى on commercialise, on fait la promotion نتاع البرودوي هذايا في ليشيل نتاع الزمينة اللي هو شمال افريقيا والشرق الاوسط. دونك باش جوست نحط لكم الديتاي هذايا باش تعرفوا يعني ليشيل اللي قاعدين نخدموا عليه. دونك لهنا كيما تشوفوا تصور نتاع معرض في معرض اللي يسمى دي جي سي كونفرنسز. كان معرض في دبي ومثلنا فيه البرودوي قدام برشا ناس برشا زوار برشا عباد دول كانوا كيما حاضرين كيما فيسبوك جوجل ام بي سي جروب اكسيتيرا. دونك سي ان بو لامبلور دو بروجي دو برودوي اللي قاعدين نخدموا فيه. وهذا الكل اللي نهجوه ونفتحوه ليكول عبد الرحمن. Donc, un autre point très essentiel, c'est qu'on développe le jeu, on part avec, on le laisse avec les enfants. Je trouve ce qui passe pas, je suis en train de est-ce que le contenu ou les hâtines ou les amènes, est-ce que c'est vrai qu'il y a un billet comme Wallé, simple à Wallé, l'utilisation d'un jeu simple, c'est pas simple. Donc, on le vérifie avec les tests à Zraïla qui m'a dit le jour. Donc, on est très heureux d'être le partenaire de l'école Abdelrahman parce que comme je l'ai dit, on bâtit une vision, on bâtit l'école de demain
l'école de demain اللي فيها التلميذ اللي يخمم التلميذ اللي يحب l'école نتاعو اللي attaché l'école نتاعو اللي يحب زادا ينهض بالدنيا. On investit dans le capital interne. L'investissement interne c'est double. En fait, femme a le profit matériel et le projet là aujourd'hui. Le deuxième investissement c'est le capital humain, c'est الصغيرات اللي هما اللي قاعدين يخدموا على خاطرهم هما الامل واحنا يعني قاعدين نخدموا لهم. Donc je vous remercie beaucoup pour votre intérêt. إذا كان عندكم أي question مرحبا. Sinon تنجموا تتابعونا ولا تشوفوا تاخذوا plus d'informations على السيت نتاعنا sur le mail ou le téléphone et la page Facebook. Donc merci beaucoup à tous.